صبحتون بخیر و پرفیض باشد کاربران گرامی آزادی ویدیو. امیدواریم در هر کجایی که هستید خوب و سلامتید و البته همراه با رادیو آزادی که پیوسته تلاش میکند شما را در جریان خبرهای تازه بگذارد. ساعت با وقت پراگ 7 است و من شعله گل خوجا آماده هستم که نوگانی ها را برایتان بگویم. دلیر شریفов روزنامه‌نگار و تحلیلگر توجیک رو که با دیدگاه‌های مختلفش شناخته می‌شود روز گذشته به بازپرسی دعوت کردند. نزدیکانش میگویند با گذشت حدود 24 ساعت او هنوز رها نشده است. طبق اطلاع دریافتی دلیر شریفов در اداره امنیتی نویای شومنصوری دوشنبه بازپرسی می‌شود. مقامات تا به حال این موضوع را توضیح ندادند. یکی از پیوندان دلیر شریفov روز 29 январ در صحبت با رادیو آزادی گفت او بعد یک زنگ تلفنی روز گذشته از خانه بیرون رفت. با گفته پیوندان شام آن روز از مقامات انتظامی به منزل آنها رفته کتاب‌ها و دیگر کامپیوتر او را به تشخیص بردند. ادبیات با خط کریلی در خانه آنها را تنها نام‌نویس کردند. در حال حاضر برای حمایت از حقوق دلیر شریفov مرکز مستقل عاید به حقوق انسان اظهار آمادگی کرده از سوی این سازمان یک وکیل جدا شده است. نگرانی‌ها از دعوت دلیر شریفov به بازپرسی در حالی است که سر از اوایل ماه جاری ده‌ها تن در تاجیکستان به گمان عضویت در سازمان ممنوع بازداشت و مورد سنجش قرار گرفتند و بینندگان عزیز ما در دوام روز حتما به این موضوع باز برمیگردیم. در تاجیکستان با هدف پیشگیری از ورود ویروس نو نظارت را در مرز با چین پرزور کردند. وزارت تندرستی چین روز 28 январ گفت ویروس خطرناک نو تا کنون به 5974 نفر سرایت کرده و 132 تن دیگر را کشته است. بیش از 9000 نفر دیگر زیر نظارت طبیبان هستند ولی حالا بیماریشان ثابت نشده است. چین یکی از همسایه‌های دیوار به دیوار تاجیکستان و یکی از منبع‌های وارد کردن محصولات ساختمانی، لباس و خوراک و اشیاء دیگری ضروری به کشور میباشد. مقامات تاجیکستان دیروز در جلسه در دوشنبه راه‌های پیشگیری از ورود ویروس نو را به کشور بررسی نمودند. عظیم ابراهیم معاون سروزیر تاجیکستان روز سه‌شنبه به رادیو آزادی گفت 27 نقطه در مرز تاجیکستان و چین زیر نظارت گرفته شده است تا از ورود افراد گرفتار شده به کرونا ویروس جلوگیری نمایند. عظیم ابراهیم اضافه کرد که در حالت ضروری ممکن است تاجیکستان موقتا مرز را با چین ببندد. تاجیکستان تاکنون پرواز هواپیماها از دوشنبه به شهرهای چین را موقتا قطع کرده است. اینچنین وزارت تندرستی تاجیکستان در فرودگاه‌های کشور تجهیزات نصب کرده مسافرانی را که از چین می‌آیند از نظر می‌گذرانند. گروه کاری برای تهیه اصلاحات به کنستیتوسیون روسیه پیشنهاد کرده است که در قانون اساسی این کشور بیش از 100 بند دیگر اضافه کرده شود و تبدیل منصب پرزیدنت به رهبری عالی یکی از آنهاست. همچنین مؤلفان تهیه اصلاحات به قانون اساسی پیشنهاد کردند در نام روسیه مقام قدرتی که در جنگ جهانی دوم پیروز شد اضافه کرده شود. در این باره پاول کراشنیکوف عضو گروه کاری و رئیس کمیته عاید به دولتسازی و قانونگذاری دوم دولتی روسیه به خبرنگاران اطلاع داده است. مخالفان این را تنقید میکنند. ولادیمیر پوتین از آخر سال 1999 باعث پرزیدنت، سروزیر و بازم پرزیدنت زمام قدرت در روسیه در دست دارد. حالا دوره چهارم پرزیدنتی اوست که بعد 4 سال دیگر به پایان میرسد. پیشنهاد رهبری عالی در روسیه در حالی است که بعضی از کشورهای پس شوروی از جمله تاجیکستان هم مدل داشتن پیشوا یا شخص بالاتر از پرزیدنت را تجربه میکند. مخالفان میگویند این شیوه خاصی نظام‌های دموکراتی نیست و رهبران چنین کشورها را برای یک عمر در قبضه خود نگاه داشتن حاکمیت و سرکوب دیگر اندیشان تنقید می نمایند. محکمه پرونده برکنار کردن رئیس جمهور دونالد ترامپ در سنت آمریکا ادامه میکند. وکیلان پالاتای بالای کنگرس 16 ساعت وقت دارند که سوالهای خطیشان را به متصدیان محکمه از مجلس نمایندگان و گروه وکیلان دفاع دونالد ترامپ پیشنهاد نمایند. حالا فشار به وکیلان حزب جمهوری خواه افزوده است تا جون بولتون مشاور سابق امنیتی کاخ سفید را برای شهادت دادن به محکمه دعوت کنند. جمهوری خواهان پیشتر طلب وکیلان حزب دموکرات برای دعوت شاهدان به محکمه پرونده را رد می‌کردند. دموکرات ها می‌خواهند بیانات جون بولتون را بشنوند که درباره معامله ترامپ با اوکراین اطلاع دست اول را دارد. روزنامه نیویورک تایمز چند پیش گزارش داد که
болтон моҳи август навиштааст, Доналд Трамп ба ӯ гуфтааст то замоне ки Украина дар таҳқиқи фаъолиятҳои демократҳо аз ҷумла рақиби эҳтимолиаш дар интихоботи ояндаи раёсати ҷумҳурӣ Ҷо Байден ва писараш Ҳантер Байден кӯмак накунад, кӯмаки низомии $391 миллион ба он кишварро надиҳанд. Ҳантер Байден дар гузашта узви шӯрои мудирони як ширкати энергетикии Украина будааст. Достони кулли Тоҷикистон мегӯяд ӯ ҷонибдории бекор кардани мораторияи ҳукми қатл дар кишвар мебошад. Ӯ ба ин нукта бори дигар дирӯз дар нишасти хабарӣ дар Душанбе таъкид кард. Ба гуфтаи Юсуф Раҳмон, танҳо соли гузашта 100 нафар аз ҷумлаи онҳое ки қаблан зиндонӣ буданд бо иттиҳоми терроризм ба ҷавобгарии ҷиноятӣ кашида шуданд. Ба назари Достони кул ин афрод ислоҳшаванда нестанд, зеро такроран ҷиноят содир мекунанд. Ёдовар мешавем, ҳанӯз соли 2016 Юсуф Раҳмон пешниҳод дошт ки нисбати онҳое ки ҷиноятҳои вазнин аз қабили терроризм ва ё талоши табодилоти давлатиро мекунанд, ҳукми қатл татбиқ шавад. Тоҷикистон дар соли 2004 ба ҳукми қатл моратория ё таҳрим эълон кард ва онро баъдан ба ҳабси якумрӣ иваз намуд. Онҳое ки зидди ҳукми қатланд ба он низ ишора мекунанд ки дар натиҷаи иштибоҳҳои додгоҳӣ ё роҳ ёфтани фасод афроди комилан бегуноҳ метавонанд ба қатл маҳкум шаванд. Чин ба сохтмони лӯлаи газ дар Тоҷикистон шурӯъ карда бунёди аввалин нақберо ки аз дохили он қубур мегузарад қариб ба анҷом расондааст. Хати лӯлаи гази Д Чин аз Осиёи Миёна аз мавзеи Галкиниши Туркманистон оғоз шуда ба воситаи Тоҷикистон то ба вилояти Шинҷон мерасад. Бар асоси тарҳ дарозии лӯлаи газ дар ҳудуди Тоҷикистон тақрибан 400 километрро ташкил медиҳад, аммо тебқи созишномаҳое ки Тоҷикистон бо Чин имзо кардааст, кишвар ҳақ надорад аз ин лӯлаи газ бигирад. Барои нигаҳдории минбаъдаи ин лӯлаи газ Тоҷикгази Тоҷикистон ва CNPC Чин як ширкати муштарак сохтанд. Тоҷикистон тариқи ин ширкати муштарак дар давоми 32 сол аз транзити газ $1 миллиард 248 миллион фоида хоҳад гирифт. Бо гузашти ин моҳлат нисфе аз иншооти сохташуда низ моли Тоҷикистон мешавад. Ширкати миллии нафти Чин доир ба тарҳи лӯлаи газ ки аз Тоҷикистон мегузарад ҷузъиёти зиёде нашр накардааст. Ҳарчанд маълум аст ки ин хати лӯлаи газ бояд дар ниҳоят ба вилояти Шинҷону уйғури Чин бирасад. Бар замми ин ҳангоми сохтмони лӯла ҳудуди 3000 сокини Тоҷикистон ҷойи кор пайдо мекунанд. Бо ба кор даромадани лӯлаи газ низ беш аз 200 шаҳрванди Тоҷикистон ба нигоҳубини он машғул хоҳанд шуд. Ва як хабари дигар низ ҳаст. Оҷонсии Тоҷик Стандарт аз воридоти 5000 тонна маҳсулоти қаннодии ириси Айтан ба Тоҷикистон ҷилавгирӣ кардааст. Ба навиштаи хабаргузории расмии Ховар, ташхиси физикиву кимиёвии ин нави қаннодӣ нишон додааст ки он барои истеъмоли сокинон бехатар нест. Ва бинандагони азиз, акнун аз қурби асъори хориҷӣ барои имрӯз мегӯем ки аз тарафи Бонки Миллӣ ин гуна таъин шудааст: $1 9 сомониву 69 дирҳам аст, €1 10 сомониву 66 дирҳам арзиш дорад ва 1000 рубли русӣ то ба 154 сомонӣ поин омадааст. Сипос мегӯям барои ҳамроҳӣ ки то ин лаҳза хабарҳоро аз ман шунидед ва боварӣ дорам ки дар давоми рӯз низ ҳатман моро ҳамроҳӣ хоҳед кард. Рӯзи боварор дошта бошед.